السلام علیکم دوستو، اپنا پاکستان یوٹیوب چینل پر خوش آمدید جی۔ آج دوستوں واسطے میسی فرگوسن 260 جی ماڈل 2003 جی، ٹوٹل جینوئن کنڈیشن دا، اچھی کنڈیشن دا، حالت دا ٹریکٹر ہے جی۔ اگر کسی دوست نوں اے ٹریکٹر پسند آوے تے اس ٹریکٹر نوں خریدنا چاہے، اس ٹریکٹر دے مالک دا رابطہ نمبر ویڈیو ڈسکرپشن چ میں لکھ داں گا، اتھوں ویکھ کے تے ٹریکٹر دے مالک نال رابطہ کرو، تے باقی جتنی ڈیٹیل ہے اس ٹریکٹر دی میرے کول آ، وہ میں تھوڑے نال شیئر کر دینا جی، تے او دے مطابق تسی اس ٹریکٹر دے مالک نال رابطہ کر لو۔ ٹریکٹر دا مالک جیڑا کہندا جی کہ ٹائر دے 10 آنے ہے جی، چیسی دا رنگ یہ جینوئن ہے، ہانڈا نکا یہ صاف ہے، بالکل انجن یہ بے آواز ہے، انجن بالکل فل ٹائٹ ہے، گیئر دی بے آواز ہے، کوئی گیئر چ آواز نہیں یہ، ٹائروں کی کنڈیشن تسی ویکھ سکدے ہو۔ اے اپنے 10 آنے مالک دے کہنتے ہے جی۔ باقی بمپر ٹریکٹر نوں لگا، اچھی کنڈیشن دا بمپر لگا آ تے سونا ٹریکٹر آ، باڈی یہ اتار کے تسی ویکھ سکدے ہو، باڈی یہ اتار کے رکھی ہوئی ہے، وہ بھی دستیاب ہے، تے اے باقی ریماں دی کنڈیشن تسی ویکھ سکدے ہو جی، تے ٹائروں دی کنڈیشن ویکھ لو جی۔ 10 آنے مالک کہہ رہے آ، باقی تسی موقع تے جا کے خود تسلی اپنی ٹریکٹر دی ساری کر سکدے ہو جی۔ مرگاڈاں تک دا رنگ جینوئن ہے جی، باقی یہ بیک سائڈ تو بھی رنگ یہ جینوئن ہے، باقی بیک سائڈ تو بھی صاف ستھرا ہے، تے بالکل کوئی اپنا پاٹا شاٹا نہیں ہے گا جی، لنکاں شنکاں صاف ستھری ہیں جی۔ لک وچ تسی ٹریکٹر نوں چیک کر لو، سونا لگ رہا جی، سونا خوبصورت ٹریکٹر آ۔ ਇਹ ਇਹਦੀ ਬਾਡੀ ਪਈ ਹੈ ਜੀ, ਇਹ ਤੁਸੀਂ ਇਹਦੀ ਵੇਖ ਸਕਦੇ ਹੋ, ਬਾਡੀ ਦਾ ਰੰਗ ਕਿੰਨਾ ਕੀ ਹੈ ਜੀ, ਅਤੇ ਇਹ ਮੌਕੇ 'ਤੇ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਤਸੱਲੀ ਕਰ ਸਕਦੇ ਹੋ। ਬਾਕੀ ਮਜ਼ੀਦ ਡਿਟੇਲ ਮਾਲਕ ਕੋਲੋਂ ਡਿਸਕ੍ਰਿਪਸ਼ਨ 'ਚ ਨੰਬਰ ਵੇਖ ਕੇ ਮਾਲਕ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਰੋ, ਅਤੇ ਮਾਲਕ ਡਿਮਾਂਡ ਇਹਦੀ ਕਰ ਰਿਹਾ ਜੀ 5-80, ਮੌਕੇ 'ਤੇ ਕਮੀ ਪੇਸ਼ੀ ਹੋ ਸਕਦੀ ਆ, ਮਾਂਗਾ ਮੰਡੀ 'ਚ ਅਵੇਲੇਬਲ ਆ, ਉੱਥੇ ਤੁਹਾਨੂੰ ਵੇਖਣਾ ਪੈਣਾ 2003 ਮਾਡਲ 260 ਟ੍ਰੈਕਟਰ ਆ। ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਆ ਮੇਰੇ ਚੈਨਲ ਨੂੰ ਲਾਈਕ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਸ਼ੇਅਰ ਜ਼ਰੂਰ ਕਰ ਦਿਓ, ਅਤੇ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਤੱਕ ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਦਿਓ। ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।